سلام أبو وشت عدن وصانكم معلتا مدلواتنا تكتاتلو كبراتن كبرانن زي لومي تلفزيون نلومي 10 سنة كل تشحن 18 عامة مرتنا بخم صغار ولو ساعات زينا فلي ملم كسام خنبت مدبنا مسانا كتصنحون يوتيوبنا سبسكرايب شير لايك كوميت مقبار زي فيديو كتفلمو بخبر نعدم مسوسا حيلتا تسليف خان إثيوبيا موقع عوي كحدتن جبنن يكبلو أيت جبر أسرات قليصم لوغ إمباسي أمريكا قصال سومنا بكتما مقال عدد خجبر مخانو تحابيرم منجستي فيدرال أب تجرايس قمتي مخبار حقين كوسد إيزيما تسويعم دوب السودان معسكر وتهدراو قبس إنك عصب موسانا بريزيدنت السيسي مثل علوت جنرالات هتوس آخيبا أكايدم زبلن كالوتن زرزر زيناتات السنادين لنا لومي تلفزيون واناون ميزاناون حابريتاتات ببوانو نابخم نكقرب لكم سبسكرايب مقبر بيت سميديانا كتخون نعدمنا بزرزرنا بزحزنا يوم حابريتاتات كنسكركم مسوسا حيلتا تسليف خان إثيوبيا موقع عوي كحدتن جبنن يكبلو أيت جبرو أسرات قليصم أب تجرايس تفصل متقعتي درون سعيبو حدش كينات مبقسي ملكته كخون يخيل يزبل قمت أحدير له بتمساسل دمات صمد بزبل الشم كمستفاد زنجرلو حوحاتن شعبيا حويسو كالوت عطقات حيلتات التأساس يرزلو حدش بوليتيكا وحيلي السلالفة علامون شتون انتاي مخانو بزحات زلعلو حتوتات اللوم أب بوليتيكا تجراي كاب أوان من سينتهم جميرم كساتفو تصنحو مسراتن لعلوي أمرار حب بارتي عارنا تجراي نلعلاونتن ديمقراسن زخونو بوليتيكنيا أيت جبرو أسرات أبزم أوانو قديات ريبورتر غازيتان زقرب اللهم حتوتات زرزر مبرهي هبا ملو غازيتان يا ريبورتر أبزسو مستفت أمت قاعد درون بوانانت نمن علامة زقبر أيو سعيبن خنتا أيو حدش كينات نمجمار ملكت كخوني خلدو كبل زقرب اللهم حتو أيت جبرو أسرات كملوسن كلو أب كباب شرارس تجبر الدبدبة حوحات بعلو كمزة آمن اللو قاليصم حوحات أب زوز مجلسي بسلامو من قدين كسقاسو أب زنورو أبلات سراويت دبدبة مفتسامو تغكل كمزة يخوانا مجلسون الزخاخرم أيت جبرو وسيخم كمزة حبرو كاب استفلاليو مرداتات كمزة رجاجسو اتي دبدبة استفتسم أرمع 13 تبهيلو أب تسوع سراويتيو از سراويت زدما ناب السودان مخادين كساقس أب زنبر الأوان دبدبة كم استفتسملو أنا تصيرم بوليتيكنيا أيت جبرو أسرات مس ريبورترز جبرو ملو صانحيد بوليتيكا وسلالفات صمدون قطناوي دبلوماسين كايرون أسمرا زملكتو زرزر تنتانታት زحازك خون كلو بزعبا ግዛታዊ ሓድነት ትግራይ ዝሃብዎ መብርሂ የለን ሚድያና ነዚ ዜና ክሳብ ጽብጽበሉ እዋን ድማ ናይ መጥቃዕቲ ድሮን አመልኪቱ ካብ መንግስቲ ኢትዮጵያ ዝተዋበ ዕላው መብርሂ የለን لوغ إمباسي أمريكا قد سأل سومنا بكتما مقال عدد كجبر مخانو تحابيرو أب أديس أبابا زركب إمباسي أمريكا زمت سومنا بكتما مقال عدد كم زجبر تثبيت كم زلو تفليتو إذا عدد زي زكايد زلو أب تجراي بوليتيكا وترات أب زحيل اللون سمع سلام بريتوران من تجبر زعلمو دبلوماسا وصعرتات أب استجمروا الأواني إمباسي أمريكا زمت سومن عدد مقبار يدالو كان تعلوه كسب حزقنا بزعواك عند علامة أتي مبصح يخون من أبالات أتم لؤخ استوها بعلاو مجلس يلن انت خونا قنا أتي لؤخ ناب مقالة دحر مخاد مسمر حتى حوحات تراخيبو كزتي تسويتي يقبرلهم ازي تسويت زقبرل زل عدت لعلواي وكيل حبرات افريكا نبر بريزيدنت نيجيريا اليسونغون اباسانجو زحالف سومن مقالة ناب مقالة عدت غيروم مسا بومبر حوحات دكتور دبرصين ገብረ ሚካኤል بزعبا سمع سلام كنتات ጸጥታን እዋናውን ፖለቲካውን ምንቅስቃሳት ድሕረ ምዝታዮም ዝስዕብ እዩ أمريكا حاويسو أهجراوي تكالات أب تجراي زلوا خنتات بفلاي دما زرق زلوا بوليتيكا وفلليات مستقبرت سمع سلام تتحيزو جنسات قرب سواء حجزن حافشوا من محدارا قدات بزملك ترجع مسقاتهم كجلتو صاني حميم أمريكا نتي خلت عمد وسدوا كينات تجراي مسقارن سمع بريتوران متقبرن كل في دبلوماساوي جام كتصاوت تصنحت هاجريا أبتي كينات استفدت جبنات حتى تنتنك الرجاجز مسارتها وجلجالوت بملو عقمينك ملسون بترجع جازت مبرهي كتبت أني حيام بزي مخنات زد مزمت سومن عدة لوخ أمريكا واشنطن أبزي إنها تغير زخير زلو بوليتيكا وبايتات تجراي زلو وامرجز زملكت سلازو خنات سفيح ولا حتى سيحي بلو إذا دينا كساب نصرح الأوان أبدي سوازركو سلطان أمريكا بزعباز قداي ذهابو ومبرهلن ميديانا نزي قداي زي بقرب يكتاتلو مهلا والناقلصنا زلو حدشتي حابريتاتات النامس أنا بملك عزينا كنا قرب الخمينام منجستي فيدرال أب تجراي سقمت مخبار حق كوسد إيزيما تصويع حوحات وعلي سلام بريتوريا بزي مفصام نتي كلنا وحدش وتدراون بوليتيكان وتراتي اتوكم زلول على حمر الحي إيزيما جالس
ሓላፊ ርክብ ህዝቢ ኢዜማ ኣይተ ዩኤል ሰሎሞን ከም ዝገለጽዎ ዘይሕጋዊ ጉጅለ ህወሓት ውዕል ሰላም ፕሪቶሪያ ብኣግባቡ ናይ ምፍጻም ግቡእ እንተነበረ እኳ ተደጋጋሚ እቶም ዓንቀጻት ብእንቢተኝነት ብዘይ ምኽባሩ ነቲ ክልልን ህዝብን ናብ ዝለዓለ ሓደጋ ኣሳጢሑ ኣሎ። እቲ ጉጅለ ተመስሪቱ ዝነበረ ግዝያዊ ምምሕዳር ብምፍራስ ብሓይላዊ መንገዲ ስልጣን ምቁጽጻሩ ንውዕሊ ፕሪቶሪያ ብግልፂ ዝተሓሰ ስጉምቲ ምዃኑ ኣነጺሮም። እዚ ተገዳድነት ዘለዎ መምርሒ እዚ እቲ ጉጅለ ብህዝቢ ዝኾነ ዓይነት ሓቀኛ ድጋፍ ከም ዘይብሉ ብግልፂ ዘርኢ ምዃኑ ህዝቢ ትግራይ ንተወሳኺ ኣዕነዊ ኩናት ብፍጹም ፈቃደኛ ከም ዘይኮነን ዘረድእ ኢሎም ኢዜማ ወሲኹ ከም ዝሓበሮ ህወሓት ብሰላምን ብዝርርብን ጸገማት ንምፍታሕ ድልው እንተዘይኮይኑ ሕጊ ናይ ምኽባር ብሕታዊ ስልጣን ዘለዎ ፌደራል መንግስቲ ትግራይ ተወሳኺ ጸቕጥን ጉድኣትን ብዘይምጽእ መልክዑ ሃገራዊ ድሕንነት ናይ ምሕላው ሓላፍነት ክዋጻእ ይግባእ ኢሎም ውድቦም ኩናት ንከይጅመር በተደጋጋሚ ድምፂ ምስምዑ ከም ዝቕጽልን ምእንተ ሰላም ሃገር ዝወሃብዎ ሓላፍነታት ንምቕባልን ድልው ምዃኑ ኣይተ ዩኤል ኣፍሊጦም ማዕረ ድማ መላእ ህዝቢ ትግራይ ንኩናት ደቅናይ ንህብን ብምባል ሰላማዊ እምቢተኝነቱ ኣጠናኺሩ ክቕጽለሉ ከም ዝግባእ ኣተሓሳሲቦም ገለ ተንተንቲ ፖለቲካ ብወገኖም ውዕሊ ሰላም ፕሪቶሪያ ክሳብ ሕዚ ዘይተፈጸመ ብሰንኪ ውድብ ህወሓት ጥራሕ ዘይኾነስ ብዕንቅጽና መንግስቲ ኢትዮጵያ እውን ምዃኑ የረድኡ ነዚ ከም መርትዖን ተቕርቡ ድማ ካብ ምዕራብ ትግራይ ዕጡቓት ሓይልታት ክወፁ ዘይምግባሩን ግዛኣታዊ ሓድነት ትግራይ ዘይምርጋጹን ጠቒሶም እናመጎቱ ይርከቡ ንሽሙ ተቃዋሚ ብተግባር ግና ደጋፊ ስርዓት ብልጽግና ዝኾነ ኢዜማ ኣብ እዋን ወራር ጆኖሳይድ ትግራይ ቀንዲ መሳሰይቲ ካብ ዝነበሩ ውድባት ፖለቲካ ብቀዳምነት ዝጽራሕ እዩ ከተማ ሽረ እንዳስላሴ ልዕሊ ዓቕማ ተመዛበልቲ ዕቂባ ከም እትርከብ ምምሕዳር እታ ከተማ ኣፍሊጡ ላዕላውነት ትግራይ ክኽበርን በብእዋኑ እናተጋደደ ይኸይድ ዘሎ ስቃይ ሕማምን ሞትን ተመዛበልቲ ወገናት ንከብቅዕ ምግባርን ቀንዲ ዋኒን ኩላትና ክኸውን ከም ዝግባእ ምክትል ከንቲባ ከተማ ሽረ እንዳስላሴ ኣይተ ተፈሪ ሃይለ መለኮት ገሊጾም ኣይተ ተፈሪ ሃይለ መለኮት ኣብ መልእኽቶም ከም ዘረድዎ ህዝቢ ትግራይ ብባህሪኡ ወጽዓን ጭቆናን ዘይቕበል ንመሰኑን ማዕርነቱን ክብል ማዕለያ ዘይብሎም ነዋሕትን መረርትን ቃልስታት እናካይደ ኣላፍ ምሩጻት ደቁ መስዋዕቲ ዝገበረ መትከላዊ ህዝቢ እዩ እዚ መርኣያ ጽንዓትን ሓድነትን ዝኾነ ህዝቢ ሕልፊ መስዋዕቲ ከፊሉ ሕልፊ ረብሓ ዘይሓትት ኣብ ማዕርነት ሰላምን ዲሞክራሲን ዝኣምን ስርዓት ዝሃነጸ ምዃኑ ሓቢሮም እንተኾነ ግና እከይ ሽሩሕን ክፍኣትን ዝሓስቡ ዳርጋውያን ሓይልታት መንነተ ተጋሩ መሰረት ገይሮም ጸለሎ እናለኸዩ ካብ ዘለዎ ከባቢ ክባረር ክእሰር ክቕተል ካብ ምግባር ሓሊፎም ኣብ መወዳእታ ጽንተት ኩናት ከም ዝኣወጅሉ ኣነጺሮም እዚ ኩናት ንምምካት ህዝቢ ትግራይ ኣብ ውሽጥን ወጻእን ኩሉ መዳዊ ቃልሲ ያካይዱ ስምምዕ ሰላም ዋላ እኳ እንተፈረመ እቲ ስምምዕ ተግባራዊ ብዘይ ምዃኑ ግን ትግራይን ህዝባን ሕዝውን ኣብ ከቢድ ሳዕቤን ከም ዝርከቡ ኣተሓሳሲቦም ሳዕቤን እዚ ዘይተተግበረ ስምምዕ ሰላም ብዝምልከት ኣይተ ተፈሪ ከም ዝገለጽዎ ከተማ ሽረ እንዳስላሴ ካብ ምዕራብ ትግራይ ተመዛቢሎም ዝመጹ ወገናት ልዕሊ ዓቕማ ዕቂባ ትርከብ እዞም ተመዛበልቲ ወገናት ድማ ካብ መዓልቲ ናብ መዓልቲ ብሕማምን ሞትን እናተመናመኑ ኣብ ዝኸፍአ ኩነታት መነባብሮ ከም ዝርከቡ ኣቃሊዖም ደቡብ ሱዳን ማዓስከር ወታደራዊ ግብጽ ንክዕጽብ ብምውሳና ፕሬዚደንት አልሲሲ ምስ ላዕለዎት ጀነራላት ህጹጽ ኣኼባ ኣካይዶም ካብ ዓብይ ግዳሴ ህድብ ኢትዮጵያ ቀረባ ርሕቀት ዝነበረ ልዕሊ 260 ወታደራት ሶማያታትን ዝሓዘ ወታደራዊ ማዓስከር ግብጽ ብህጹጽ ንክዕጽብ መንግስቲ ደቡብ ሱዳን ዝሓለፈ ወርሒ ሰነ ውሳነ ምሕላፉ ይዝከር ነዚ ውሳነ ስዕብ ድማ ፕሬዚደንት ግብጽ ዓብደል ፈታህ አልሲሲ ምስ ላዕለዎት ጀነራላትን ሓለፍቲ ጸጥታን ህጹጽ ኣኼባ ከም ዘካየዱ ጸብጻባት ሓቢሮም ሚድያታት ዓረብ ከም ዝገለጽዎ ፕሬዚደንት አልሲሲን መራሕቲ ሰራዊቶምን እዞም ተኸታተልቲ ህጹጻት ኣኼባታት ዘካይዱ ዝሓለፈ ግንቦት ወርሒ መጀመርታ መዓልታት እዩ ድሒሮም ዝወጹ ሓበሬታታት ከም ዘመልክትዎ ግብጽ ብውሳነ ደቡብ ሱዳን እኳ እንተሓረቐት ዕላዊ ተቃውሞ ምግላጻ ከኸትሎ ዝኽእል ዲፕሎማሲያዊ ረብሓን ኪሳራን ኣብቲ ኣኼባ መዚኖም እዮም በዚ መሰረት ምስ ደቡብ ሱዳን ናብ ጎንፂ ምእታው ግብጽ ደቡባዊ ክፋል ተፋሰስ ኣባይ ዘለዋ ዲፕሎማሲያዊ ተሰማዕነትን ሙሉእ ብሙሉእ ከጥፍኦ ከም ዝኽእል ኣብ ስምምዕ ተበፂሑሎም በዚ ምኽንያት ድማ ደቡብ ሱዳን ውሳነ ካብ ምቅዋም ናብ ካልኦት መመረጽታት ቆላሕታ ምግባር ከም ዝበልጥ ተወሲኑ ተባሂሉሎ ግብጽ ሒዛቶም ዘላ መመረጽታት ውሽጢ ምስ ስሩዕ ሰራዊት ሱዳን ዘለዋ ወታደራውን ምትሕባርን ምጥንኻር ምስ ኤርትራን ሶማልያን ዝተጀመረ ጸጥታ ጥምረት ብዝበለጸ ምድፋእ ከምኡውን ካብ ቀይሕ ባሕሪ ሓይሊ ምንቅስቓስ ብምስፋሕ ቀጠናዊ ጽዕንቶ ምርጋጽ ዝብሉ መሰረታዊ ነጥብታት ከም ዝርከብዎም ተገሊጾም ኢራን ንእስራኤል መወዳእታ ግዜ መጠንቀቕታ ከም ዝሃበታ ኣፍሊጣ ላዕለዋይ ወታደራዊ ኣዛዚ ኢራን ካታም አልአንቢያ ኣብ ዝሃቡ መግለጺ እስራኤል ኣብ ደቡባዊ ሸነኽ ሊባኖስ እተካይዶ ዘለ መጥቃዕታት ደው እንተዘይቢላቶ ሃገሩ ኢራን ኣብ ልዕሊ እስራኤል ሓያል ዝኾነ ስጉምቲ ከም ትወስድ መጠንቀቕታ ከም ዝሃበ ጸብጻብ አልዓረቢያ ይሕብር ኣሜሪካን ኢራንን ኣብ መንጎአን ክካየድ ጸንሐ ደማውን ኣዕናውን ኩናት
بسممع حبراو مرداء الدوابيلنو أبا زلوالو أوان إسرائيل بتكايدو زل متقعتات مخنيات دقسو كينات كل عالكم زغل تنتي قلتم إسرائيل نيران نبينك قط ما يخليه بمال ملعالن قسقساتن تكايدو كانتلا بزي دقفن حاجزاتن أمريكا نبينا إيران تمكتان كتبدهان أي تخلن ياكلو تنتي بوليتيكاي مقتم إسرائيل كاب تكبرات متخطاق كينات كتقطب دما يتحساسبو انت هنا إسرائيل أب حد أوان مس استفلالي هاجرات كتقطم ملو عقمن تخلون علون النابلت تفكر كم زلات أبساوات يملاختهم كبرات خطاتل تيلومي تلفزيون سلست خطاتل خمنا مسجاننا زعازة زيون نيوتيوبنا سبسكرايب شير لايك كومنت كم زجوركم بمتأمن أبنايت وحساعات زينك سام نرخب سلام